چی سی ظرف غاسی چابیا این سوال جواب اینو نکته بشیغی غاسی یان چی ظرف چابیا اولها سکالکان پوینگ نو دنه کمال چیوت دنه خصوصیت چیوت دنه خصوصیت چیوت کمال چیوت دا متکان پوی سیکوان کو ظرفو بیانیو ظرفو بیارموست کوریشیر مت اوشیره یوت پناره ده یوت کان پوی کمال یوت کان پوی ظرفو بیاین ناقص پوی جو خدا اینشی یا سو اینشی فرحمت یوت پی قدرت یوت شهامت یوت کلا هر چیزی من ما یوت پی صلاحیت یوت کان پوی تمیان بین مت کان کنیسی خدا پا یوت کان چی خدا پا تسنگ صفاتی کمال یوت کان چی دو پایی نا خدا ایسامون ازگوید خدا کمال مطلقین نا ناقصین پس خدا ایسامون ازگوید نیسی رسی کام غلس کل کن پو تحساب پو احسان بهانین خوانگیس من بیاد پی نعمتنا احسانات کنی وجه سی کن غلا کو ایسامون ازگوار بسید و گنده سارز بیاد یا حیوانات کنلا درش تو ایخسوم منده سوم زچستا منا یا ظرف بسکیر کربین زچست پو ماتونگی نابی آمد یا نغلا سنگ خداوند عالم سی کوچی کی حشمت هنزس مثلا کل فری خداوند عالم سی آنا والا کل فری سامت نعمات چی خداوند عالم سی من ست ان تعودوا نعمت الله لا تحصوها خداوند عالم سی من فیت پی نعمت کن سوچی کی سرستی نی اوناره کلا گنتی گوی من حساب گوی من دمين فيوت بنعمت كن مولا امام زين العابدين في ابو كسل مشي نا يري نعمت چيگي شكر بك با ده شكر چيك بيالا غلا يا هيرس چوتن ما فوقت ده گو نعمت کو شكر چي بس بيا بس دمين ما يوت الانسان عبيد الاحسان انسان سوچي سچي شزده بسنا دوي غلام گوين کو خداوند عالم پتسان تھل من کن جلتو نیانا غاسی خداوند عالم نعمت کن پتسان تھل یعنی نیر گوی که یود پی خداوند عالم نعمت کن لچلتن ناره چوغ دیوتا چوغ خدایی یعنی نیر گوی که یود پی دیه نعمت کن چلا چلتوس ده خولیا زربون او سل زربون او وایر سل زربون فلان زربون دو تاو ساینس کو آلونگ لاس لیک اصل دوسرے آج کل گوینیت پی چوغلاس کنینگ نچی لیپارت دوک پنا آجو یعنی نی گوردو دوک پنا دیالیسیس بیالا زام سے خرچے بیسے کھورے زام سے خرچے بیسے کھورے خداوند عالم سی یعنی نگالا کھوان پتا میت پی جاگی گھنٹینگ نو منٹ کھائیگینگ نو یعنی نی خون پو پورا دیالیسیس بیسے یعنی نگالا پتا ہونگا میں لیکن جو جامع سم دوگی दुख पचिकना अस्पताल नौबत का दुख से चाम से परेशानी मुश्किलात यानी देशनी पो विसित्यां मा योत पिछी छागी तकसीम पोसोविंग डॉक्टर चीज जरूरत पा यानी निरगुन अमीरुल मोमिनीन का सल चिके जुदे अतज़अम अन्नका जर्मुन सगीर वफीक अंत वल आलम अल अकबर ले हाला गिरी दे जिस्म पोचा इंसान सियोरा गिरी नु छो आलम च सांसियुतपिन आलम च सांसियुतपिन दुसे ता अल्हम्दुलिल्लाह द प्रैक्टिकल बयान कुन मेडिकल नु दोन लफ्ताnet erguing nu yot pirsa wan purar gosta inna yani yi de rakkun gattang mana pure mahla chanla chan samte choyo pin sunse do science walon zer samte choyo zamin pat sa samte choyo sunse yo dongal patamet samte yo ne yani yi insan chigir guing nu yot pi de rakkun la gatta sara sif chos nare pure mahla yani di chan pola defa biat kilwenelo دو انسان چی نو خشی بسیود هر سالا خوری لاس بینیود یعنی دیگه نعمت بلا چیل تو
إذا دي ميك بولا يانسل توسي الله أكبر دي ميك بولا توسي چی قسمی طریقه چی کدی نو پایشو یاسه پایشو ما یاسو پنا میठा یاسو پنا مشکل گو این پالو خداوند عالمی سی یافی نعمت کنی یعنی دی سولا چی تو چی قسمی یعنی نیز دا چس گنگ ملا برابر فوق بی نعمت تون خداوند عالمی نمیاد زام چرتی سوسه جایی که سنبا خداوند چی مینسه خداوند چی مینسه بس خدای انعامو خدای احسانات نه نعمت کنی وجه سکا خدای عبادت بیار گوسد وجه نیست خصومی رسیکا مت کن پوی ناقص این کن پوی سی خوانسان کمالی کا تون چوک پالا یعنی نی بلتی ضرب المثل صفو چی چوغوی نا کونزر ست چی بیالا یعنی سا چوغوا چوغلدن مالا بس ناقص این کن پوی سی کمالی تون مالا ده کمال پا چوخ گوالا کوشش بیسه پلس دونز گوایت پی کوشش بید تاکی خوانسا کمالی کا تون مالا دولو عبادت بیار گوسد دو ظرفو بیار گوسد یعنی نی الحمدلله عقیدو لی احمویت پنو کریجگی که دو مجزسنا دنیای نو داروین نا تناسخ نا مختلف عقیدو که یان سون سے یان چی شکلی نو لغسو من در بی پاسد عقیدو غرقید یعنی غلا دو ضرورت مت بجی رسیکا عبادت چا جازر نیتون عبادت چا بجی رسیکا ده کامل انکان پوی ده حساب پو یعنی که کنٹرول یوت سیطره یوت قدرت یوت ده کم یوت کن پو جیک سے دولف شولد جیک سے شولد من خطره یعنی غلا هیچ پیوم کن ملک اصل من لنی کرد زرد یقولین میں آجو هیچ ما فيهم من ستورت زبنة شو بدوري لك أسأل كون شام مزره من نارد شغل لو زربون هو هيش فيهم كله زربالو آجو أفلان ديو باري نو من هو ما تون زد من نارد شو لني كرد زد هيش خداوند عالمی سان ده حساب په قدرت سے ترا یوت پنه یانا وا جهنم این کره راسم جیک سے عبادت بس عبادت بیایتی دی وجه چیک پوتا کافین در حالی که خدای نو بجی پوت یو فرین یانا غاسی تمام پیغام نو دیوغلاسن هر حالتین نو زربه یوت پی کڑون نو چیک پودوین الحمدلله رب العالمین تمام تعریفین خدای فری جا خدا کمال مطلقین ستوت کاغا ما خوانلا بیار موین دو فری غاسان ستوت با غاسان محبوب گو چوک پالا خوانلا بیارت و صرف ستوت پوچا لله الله چاینا نا رب العالمین خسوکان بوهان خوانگین منغالا خواری که سامونز خوار گوست ورب العالمین زر بچی نخ سوکان زر بچی یانا غلسان اتامو سوکانین فلان سوکانین دم و خچان اتن همیشه خاکل بین نه الرحمن الرحیم لی خشی که سوان تمام مطلقین لی خشان بین و دیوتا و دی طرف پولا مالکی یوم الدین قیامت جاگی مالک پسند خوانین پس وارتیس بدی وجه بجیپو خدای نو دفعه چی کشت عملیات پوری سامونز گوایت پولا بهترین حق داری. صلوات چه کسل محمد الله.